کجا ایں گڑا اے؟ نے نا، نوں کہ نے گڑا بربادی ءِ تہا ہے۔ حقیقت ءَ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ حکم ہے، حقیقت ءَ بگو من گوش۔ شما چے زانے؟ اللہ اکبر۔ کلا، نیست کسی کہ شما آرا گوں اللہ ہاڑ و شریدار بکنے تو آورت بکنے۔ حقیقت چی کہ بل هو اللہ العزیز الحکیم۔ اے کلیں کائنات و دنیا و ہستی مالک و مدبر و آئی گردینوک و آئی جلوک و داروک اللہ جند ذات انت و ہمائی ذات جند انت کہ اللہ اکبر۔ زوراک و زورمند انت و دانائی و حکمتانی واہند انت۔ تئی پیغمبر، اشانی خبراں کہ گوش بدارے، گوں تو آئینی رفتاراں کہ تو پچارے، ممکن انت تئی دل آزردہ بیت، ممکن ہے کہ تئی دل پرشیت۔ فرمان کن کہ چو مبی، نوبت تا ادا آئیگا میل۔ اللہ، چیا کہ وما ارسلناک الا کافة للناس۔ دیگہ گپے نہیں، ما ترا دیم داتا مکمل، مکمل اللہ قاصد و پیغمبر تاکہ کائنات و دنیا ہستے۔ پہ یک ملک و قوم و علاقہ خاطر نہ، یا پہ یک زمانگے و فرصتی خاطر نہ، تا دنیا ہستیں، تئی پیغمبری ہستیں۔ تئی کار چی ایں؟ بشیرا و نذیرا، کہ تو مستاگی دیوکے ہما کسانا کہ اللہ بندگی راہ روکاں، و ڈاہ دئے ہما کسانا کہ چہ اللہ راہ دور۔ تو ہستے اللہ بندینی واسطہ بشارت دیوک، مستاگی دیوک، خیرواہ مکملیں۔ ولکن اکثر الناس لا یعلمون۔ بلے اے انسانانی بدقسمتی کہ گیشتری مردم اے حقیقت نہ زانت، اللہ رسول اے شان و مرتبہ نہ زانت۔ اچھا جی۔ اشان آس کلانجا، دگہ کارش گوں نہیں، دگہ روزگارش نہیں، شیطان آئینی پشت و پناہ ہیں، آیان آرام ہم نیلی۔ برے یک گپے جننت، برے یک راہے و رہبندے و اعتراضے کننت۔ فرمان کہ گیشتریں مردم اے چیز ءَ نہ زاننت، بلے حقیقت ہمشی کہ وما ارسلناک الا کافة للناس بشیرا و نذیرا۔ و تمام انساناں ما ترا بشارت دیوک و ڈاہ دیوک نام گپت و مقرر کرت و دیم دیگا ایں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوں وتی قوم ءَ ہر جہت ءَ حق و حقیقت ءَ را بیان کو۔ اللہ وحدانیت، رسول صلی اللہ علیہ وسلم، یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی اطاعت و فرمانبری و قیامت تیاری، اے بنیادی اصول اتاں کہ ہمشانی سرا اے امت تربیت بوتت۔ نوں گوشتش کہ متی ھذا الوعد ان کنتم صادقین۔ گڑا تو قیامت قیامت کنے و مارا ترسینے و ڈاہ دیے، گڑا تئی قیامت کدین کئے؟ بیاری۔ قل لکم میعاد یوم، آیانا بگوش کہ پہ شما وعدہ و قرار یک روچے ہست، شمئے بیران بوگ و وفات بوگ و برگ و گار بوگ یک یادے و یک مدتے۔ و آ مدت کہ کیتے، لا تستأخرون ساعة ولا تستقدمون، کہ شما یک دمانے نہ پشت گیجگ بیت و نہ کہ پیش گیجگ بیت۔ اے یعنی حالت نوں ہر رو گوں پیغمبر جیڑہ، اختلاف، نہ منگ، انکار، ہرچی کہ دلش لوٹیت و دستش رسیت، وتی دستا ندارت۔ تنا جاہے کہ وقال الذين كفروا لن نؤمن بهذا القرآن ولا بالذي بين يديه۔ سہی بہ بے، ما کئے؟ ما اے مردمیں کہ ما نہ منیں، قبول نہ کنیں، ایمان نیاریں، اے قرآن ءِ سرا ہم و ہما کتاب کہ چہ اے قرآن ءَ پیسرا، آیانی سرا ہم ما ایمان و باور نیاریں۔